حضرت علي سائين جمعي جو واعظ پيو ڪري، خلق ويٺي آ. هڪڙي همراهه چٺي لکيس، چٺي. حضرت علي سائين چٺي وٺي پر کوليائين نه. کولي پڇيائين، چٺي ڪنهن لکي آ؟ چپ ٿي وئي. وري ٻيو دفعو پڇيائين، چٺي ڪنهن لکي آ؟ جتان مولوين ڏي چٺيون لکڻ آيو، اڄ وياجين تي ڀيڙ چاهين، اڄ ڪلر وارن تي دٻي چاهين، اڄ نيڻن وڙهيل پاڻ ۾ هوندا، چٺيون ملن کي ڏيندي. حضرت علي چٺي جهلي بيٺو، کولي بيٺو. همراهه اٿي بيٺو، چي مان لکيا. چي هيڏي آ، هيڏي آ، هيڏي آ، هتي بيهه. چٺي ڇو لکي اٿئي؟ چي چٺيء ۾ چار سوال لکيا اٿم. منهنجي مولا علي فرمائي ڀلي پنج هجن، چٺي ڇو لکي اٿئي؟ مڙس ماڻهو آن ٿو اٿي بيهه سوال ڪر، جماعت تنهنجو سوال به ٻڌي، عليء جو جواب به ٻڌي. خلق ويٺي آ، جمعو آ، ڪوفي جي جامع مسجد. بس مان ان مان صرف ٻه سوال توهان کي ٻڌايان ٿو. ٻه، ڇو ته ٽيم الائي ٿي ويو آهي. همراهه علي، منهنجو پهريون سوال، هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ڪير آ؟ همراهه ٿو پڇي. منهنجي مولا عليء جو جواب ٻڌاء. گهوٽڪي وارا، جمعي جو ڏينهن، خلق ويٺي آ. مولا علي فرمايو، هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ابوبڪر صديق آ. ٻئي هٿ بلند ڪري عليء جي فيصلي کي سلام. شان صديق اڪبر شان صديق اڪبر. علي نبي سائين توهان جي نالي جو مان علم جو گهر علي دروازو توهان ٿا چئو وڏو عالم ابوبڪر آ دليل ڏيو. منهنجي مولا عليء جو دليل ٻڌجان. جو شرعي مسئلو آ، نماز جو ٽيم ٿي وڃي، جماعت اچي وڃي، مسجد ڀرجي وڃي، نماز اهو پڙهائي جيڪو علم ۾ وڏو، سائينء جي طبيعت ناساز، حضور پنهنجي حجري پاڪ ۾ آ، مسجد ڀرجي وئي، خلق اچي وئي، نماز جو ٽيم ٿي ويو، پڇيوسين يا رسول الله نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو ابوبڪر کي چئو محمد جي مصلي تي نماز پڙهائي، سهڻي صديق برابر ٽي ڏينهن نماز پڙهائي، وري پڇيوسين يا رسول الله مستقل نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو مروا ابا بڪر فليصلي بالناس، ابوبڪر کي چئو ماڻهن کي نماز پڙهائي. ام عائشه چيو، انه رقيق القلب يا رسول الله، هو دل جو نرم آ، مصلي تي نه بيهي سگهندو، ڪنهن ٻئي کي حڪم ڪيو. پاڻ فرمايو، عائشه ما وهب الله في صدري صبيته في صدر ابا بڪر، عائشه جيڪو رب منهنجي سيني ۾ رکيو نه، مان محمد سڀ ڪجهه ابوبڪر جي سيني ۾ رکي ڇڏيو آهي. نعره تڪبير آواز سان مجاهدن وانگر نعره تڪبير شير صديق اڪبر شير صديق اڪبر. علي منهنجي ٻيو سوال. هي گهوٽڪي وارو الله توهان جي ڏکين ڪمن کي آسان ڪري. ههڙي محبت مان کي ڪاٿي نه ملي. منو هڪ پيو تي خلق ڄمي. جنهن مهل دعا ٿيندي نه دعا. رب چوندو اسٽيج وارن کي ته معاف ڪيم پر ويٺلن کي به معاف ڪيم. اڃا فرشتا چوندا رب بيٺلن کي به معاف ڪر. انهن جي قرباني وڏي آهي نه بيهي پيا قرآن ٻڌن. علي منهنجو ٻيو سوال ٻيو سوال. چيائين علي پڇ. چيائين هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ڪير آ؟ منهنجي مولا عليء جو جواب پڇيان گهوٽڪي وارا. چيائين هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ابوبڪر صديق آ. ڏاڏيان ڇو نه ٿا چئو؟ زور سان. هاء هاء خدا جو قسم. ذاڪر جي تبصير ڪرڻ سان ابوبڪر تي فرق پوندو. صديق جنت ۾ ڪونه ويندو، جنت تنهنجي پيء جي آ. ويندو ڇا، پهچي ويو آ. ابوبڪر عمر جنت ۾ پهچي ويا آهن. ڇو ته نبي سائين جو روضو جنت جي ما بين بيتي و منبري روضة من رياض الجنة. هو جنت ۾ پهچي ويا، مڙس پهچي ويا، ڪم لهي ويا. اڄ نه ڪو ڦوڪون هڻي ته مان مولوي اسدالله کي رحمون والي ۾ تقرير ڪرڻ ڪونه ڏيندس. اڙي هو ته ڪري پيو بيٺو، تون ڇا تي پيو ٽٽ ڏين، هو ته ڪري پيو. ابوبڪر عمر جنت ۾ پهچي ويا، تون منهن مٿو پٽ هو پهچي ويا. مون کي پيو هڪڙو چئي سائين زوري هليا ويا، زوري باغ تي به زوري قبضو ڪري ويا، مصلي تي زوري قبضو ڪري ويا، خلافت تي زوري. منهنجو زوري تي ته هريا بيٺا آهن، جنت ۾ به زوري هليا ويندا، تون ڇا ڪندين؟ علي، منهنجو ٻيو سوال، هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ڪير؟ منهنجي مولا علي جو جواب پڇيان، منهنجي مولا علي سهڻو علي. حضرت علي فرمايو، هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ابوبڪر صديق. علي، خيبر جو قلعو تو فتح ڪيو، مرحب کي ست ٽڪر توهان ڪيو، بهادر ابوبڪر آ، دليل ڏي. هي منهنجي مولا علي ٻه دليل ڏنس، ٻه. صديق جي بهادريء جا ٻه دليل ڏئي. پهريون دليل، جنهن هجرت واري رات مان علي به محمد جي بستري تي هو. سلام آ صديق کي جو محمد کي ڪلهن تي کنيو وچ ڪافرن مان نڪتو ٿيو. هجرت واري رات نبي سائين سڏيو، علي هي منهنجي چادر، هي مڪي وارن جو امانت هو، هن همراهه اٿي عشق ۾ گهاري وجهي ڇڏيو. پر موٽندو موٽندو هي جتي سائيڊ ڪرڻ ويو. الله حضور فرما علي اي منهنجي چادر اي منهنجو بسترو اي مڪي وارن جو امانتون سمهي پئو سائين تهان ڪاڏي چي مان وڃان ٿو ابوبڪر صديق جي در تي. منهنجي مولا علي چيو يا رسول الله 200 ڪافر چوڌاري بيٺا آهن تلوارون کنيو توهان ڪيئن ويندؤ؟ پاڻ فرمايو ڪافر چوڌاري آهن ته محمد جو رب به چوڌاري آهي. 200 ڪافر تلوارون کنيو علي محبوب جي بستري تي قربان علي تنهنجي جرئت قربان سهڻا علي تنهنجي جرئت همت علي صوفا سيٽ تي نه بيڊروم تي نه مقتل گاهه 200 ڪافر مولا علي ننڊ پيو آهي. توهان کي نه خبر پئي هن جلسي تي ڌاڙيلن جو گهيرو ٿيو آهي ڪهڙا ويهندؤ ٿورو ئي قناعت جي هي هي قربان علي تنهنجي جرئت قربان علي تنهنجي همت 200 ڪافر بيٺا آهن علي ننڊ پيو تڏهن منهنجي مولا علي فرمان مان کي دنيا ۾ پهرين شي پسند الضرب بالسيف لشڪر ڪفار. قطار اندر قطار، لک هجن يا هزار، محمد جا غدار، ايڏو حيدر قرار، صاحب ذوالفقار، هٿ ۾ تلوار، جيڪو اچي فنار، جاتي ڌڪ هڻ ته ٻيڙو ئي پار. علي ٻيو دليل ڏي ڀلا. چي حضور هي ٻيو دليل ٻڌڻ جهڙو اٿو. چي حضور سائين جن دنيا مان وصال ڪيو نه ٽي وڏا مسئلا پيدا ٿيا ٽي ڪجهه ماڻهن زڪوات جو انڪار ڪيو ڪجهه ماڻهو دين کان ڦريا ڪجهه ختم نبوت تي حملا ٿيا پر سهڻو صديق تلوار کڻي ميدان تي نڪتو حضرت عمر سائين اڳيان آيس چي سهڻا صديق ڇا پيو ڪرين هيڏو وڏو سانحو ٿيو آ تلوار کڻي نڪتو آن هي هي حضرت عمر سائين کي ڪهڙا جملا چين ٻڌجان ٻڌجان هي هي چي انت غيار في الجاهليه و خوار في الاسلام تون جاهليت ۾ بهادر آهين اسلام ۾ بزدل ٿي ويو آن عمر منهنجو رستو آجو ڪر حضرت عمر ٿو چي مان هٽي ويس وري حضرت علي اڳيان وڌيو ائين ٻانهون ٻڌئي چي سهڻا صديق مان توکي ٻيو ڪجهه نٿو چوان بدر ۾ نبي سائين جيڪي توکي جملا چيا اهي ٿو چوان. چي ڇا چئي؟ چي تون اڳيان پيو لڙين، نبي سائين توکي جبي کان وٺي پوئتي ڪري فرمايو صديق پوئتي ٿي، پوئتي ٿي، پوئتي ٿي، تو ۾ مان محمد جون وڏيون اميدون هن، پوئتي ٿي متان دشمن جو ڌڪ نه لڳي، مان علي اڄ اهي ئي جملا ٿو چوان، ابوبڪر توکي امت سنڀالڻي آ، پوئتي ٿي، جذبات هي هي، صديق ائين تلوار هوا ۾ لهرائي چي علي هي هي، چي اڄ يمن جا ڪتا عائشه جي پيرن ۾ چڪ هڻن، مان صديق برداشت ڪندم، نبي ويو هليو، دين يتيم ٿي ويو، نبيء جي دين تي ختم نبوت تي حملا ٿين، صديق مارچ ڪري، مان نه ويهندس، مان نه مڙندم، مان ٽڪرا ٿيندم، مان شهيد ٿيندم، مان ڳڀا ڳڀا ٿيندم، مان محمد جي عزت تي چوڪي ڏيندو رهندس. ختم نبوت ختم نبوت شان صديق اڪبر قاديانين تي قاديانين تي قاديانين جو جيڪو يار آ قاديانين تي.